ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چاچی چادر و جماعت ورکو نو دتو گناہو نبا اللہ رب العالمین معاف کی اللہ بے دے دور نازاد کی او سمر. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دنڑے ٹول مسلمانان تا دریم روجی مبارکی وائیو اللہ رب العزت مسلمانان ٹول پہ اتفاق و پہ اتحاد پیغمبر تیزی را کرے دا خیرات و صدقہ ورکول دی ذکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویاغاو پدی میاش کے دا تیزی سینے نزیاد صدقہ ورکولا زکاة در بانی فرض زکاة ورکوا کہ زکاة دی اللہ دل حلال مال در کرے دے دا خفل حلال مال دا اللہ رب العالمین پا بندگانو پدی بری میاش کے ویشندہ ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چاچی چادر و جماعت ورکو نو دتو گناہو نبا اللہ رب العالمین معاف کی اللہ با پیدے دور نازاد کی او سمر سواب چی دا رو جدار شوے دے او تاول رو جماعت ورکڑے دے اقبر سواب بتا اللہ رب العالمین در کی صحاب اکرام اوپر میرے دلہ رسولہ زمان وسع و طاقت نشتے رہے کہ من دمرہ رو جماعت ورکو من کو غریبانانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل اللہ رب العالمین ددیر و جماعتی سواب آغا چالا مرکی چی چالا یو قجور ورکی چالا یو پیالی یو بو ورکی چالا یو گلاس پی ورکی دا پورا رو جماعتی سواب بتال اللہ رب العالمین رکی غریبی مسکینی پا 200 روپے بانے پا 300 روپے بانے قلو قجور دا یو مسکین لے اخلا جماعت لے اخلا مدرسی لے اخلا ستا پا دی رو جماعتی بانے چکم مسلمان رو جماعتی اوکو دا اللہ رسول فرمائی گناہونا بدے اللہ معاف کی دا اورنا بدے اللہ ذات کی سمر سواب کی دا غدر و جیرے دا کم راجر بتانا اللہ رب العالمین در کی او دی میاش کتاو ستا پتر زمن دا عمل غریبانان دی دیکھے کنڈی دی دیکھے یتیمانان دی مسکینان دی اگا خلق دی چاگا دا مزدوری وان دی جی بڑاگان شوی دی پا منگا اتاو سبان حق دارے جی پاگی بان اخپل نظریہ اوسط گورو پا دی انسانانو کی دو قسم خلق دی یو قسم بدبخت خلق دا دی چیر رو جرالا مالا بسوک سرکی رو جرالا مالا بسوک سرکی خلے وازا کڑی دار چانا صرف سوال کی غبتل کی او یو قسم مومنان آدھا دی چیر اخپل جیب تلاسا چولے دی چی در رحمت او در برکت او در مغفرت پیاشتا زبر و زانا چانا سور کو دا چا با کجوری وسکی گی دا چا با پی وسکی گی دا چا با دا غنم روڑی وسکی گی دا چا با اوری جی وسکی گی خروزانا خپل انداز مقر که چمانی سمر صدقہ اکرم مار زمانگا اسلام دیکی ایسار دے ایسار دے تاوی چی دا خپل خوراک دا خپل مسلمان روش ترنیم کا دا خپل خوراک نو دیکی صدقی ورکول مسکینانو لا یتیمانانو. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دنڑے ٹول مسلمانان تا دریم روجی مبارکی وائیو اللہ رب العزت مسلمانان ٹول پہ اتفاق و پہ اتحاد منگا بخلی اکتے تاسو منگا ہوں بخلی دعوی دنلوز اخبارونا دریم روجی مات دربلی اخبارونا تاسو پدران خدمتی ادری کم خوا غریبانانو لا کم سڑے چی دا مسکین دا پارا و دا کنڈ دا پارا علی زلی کئی منڈ ترڈے وئی نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دل اللہ دمر اجر و سواب ورکی کل مجاہد پی سبیل اللہ لکہ دے چی دا اللہ پلا کی جہاد کھلی دا مجاہد سرے سواب یوم رہے او بے او فرمائل چی سوک دا مسکین و دا کنڈ دا پارا منڈ ترڈے و علی زلی کئی و خلاص کاک ورکی دا دا سواب دا غچا سر برابر دے چیاغا طول اور روزے او طولش پہ تہجد کی اللہ رب العالمین نے زمین استاد پر خورا کون کی ددی مسکینان میں سب پیدا کی ددی غریبانان میں سے اللہ پیدا کی نو ار مسلمان بخل گاون بارے نظر ساتھی جکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی اگا سڑے مومن نے بیچی دے زان موڑ کی او دا گاونڈی نارش پتی رہی او دا بدل اللہ نبی فرمائی و یا غسری پا ما بانی ایمان ندر آوڑے چھے دے زان موڑ کی او دے خب ہوئے گی چرا گوڑی منار دے او دا گوڑی نارش پتی رہ اللہ دا لگوا لنگ در کرے دا لس پیالے پیدے لکی اندازہ مقرر کر چھے زمان